مرچی ایں بیگاہ مئے ٹیم ءِ نام ءَ کہ ما لہتیں سنگتاں، ظہور فضل ایں، عمران نور ایں، الطاف فضل، ولید اسماعیل او من سہیل اسماعیل، ما اتکگاں یک بیگاہے ٹیم ءَ ند کتا۔ چوناہا مردم میگا ٹیم با اے وڑیں جاگہاں، خوبصورتیں جاگہاں، منی ہیال ءَ نشہ ءَ یا شراب ءِ ورگ ءَ یا کہ ببخشت، چرسے ءِ کشگ ءَ کاہاں۔ بلے گنج انت کہ ما مرچی اتکگاں صرف، اگاں مرچی ما اگاں نشہ ءَ کناں، گڑا آ مئے نشہ ءِ خوبصورتیں ندارگیں ڈیمے کہ اے ڈیم میناز ءِ ساؤتھ ءِ نیمگ ءَ یک ڈیمے کسانیں، بلیدہ ءِ سے مزنیں ڈیم ءَ چہ یکے، خوبصورتیں ڈیمے۔ ادا مردم ماہی ءِ گرگ ءَ ہم کاہاں اور مئے وڑیں مردم چارگ ءَ کاہاں، وتی بیگاہ ءِ زند ءِ یک بیگاہ ءَ کمتر کناں۔ او ظہور فضل صاحب اے وڑیں مردمے کہ مردم ءَ را ہمراہ بی۔ سر، جاگہ ءِ نام ڈیم ءِ چی ایں؟ رنگان ڈیم۔ رنگان ڈیم، ہاں؟ رنگان ڈیم۔ رنگان ڈیم۔ اے ریکوئی برز ایں، اے ریکوئی برز ایں۔ اے دراصل دگہ ما یک گپے جنگ لوٹیں کہ مئے بلیدہ یک پلیٹو جاگہے۔ پلیٹو ءَ را نوں من نزانی اردو ءَ چی گوشاں۔ ہاں۔ پلیٹو ہما جاگہ ءَ را گوشاں کہ دو کوہ ءِ درمیان یک سیدھیں برزیں جاگہے بی۔ اچھا۔ اور پلیٹوانی لہتیں خاصیت باں۔ ایشانی یک خاصیت اٹیں با اے بی کہ ایشانی زید سک وش بی۔ اچھا۔ زید ءِ سکے وشی ءِ، آب و ہوا سک وش بی۔ گرماگ بی یا زمستان بی، خاص کر گرماگا۔ او اے وڑیں جاگہاں اٹیں با یک سکیں وشیں گواتے کشی۔ جو مئے علاقہ ءِ وشیں گواتے نام کوش ایں، مندر تیوگیں بلوچستان ءَ کشی کہ کوش، ہاں۔ پرچا کہ تربت ءَ چی بگیر تا کہ کوہ سلیمان ءَ برو یک پلیٹوے۔ بالکل سر۔ اگاں ما دنیا ءِ لحاظ ءَ بچاراں گڑا اے یک سکیں وشیں چیزے، مطلب موسم اے علاقہ ءِ آب و ہوا سک وشیں۔ اور ایشی دگہ یک خاصیتے است مئے بلیدہ ءِ کہ انچو کہ ساؤتھ ایشیا ءِ چار سیزن ءَ۔ اچھا۔ نوں بلیدہ ءَ ترا دو وشیں چیز رسی۔ یک کہ ہما کہ نارمل فروٹس آں اور دومی ہما وائلڈ فروٹ کہ استاں۔ اچھا۔ لمپکیں، ترپشکیں، ہاں۔ پترونکیں، آلکوئیں، او دگہ من ظہور صاحب منی بس سر، ہمیچو باز اچھا، انفارمیشن تو مطلب ایش کہ سمپلی یک شوقیں وشیں زندے گوازینگ ءِ واسطہ ہاں۔ بلیدہ یا بلیدہ وڑیں جاگہ سکا خوبصورت۔ Thank you sir. ہاں، منت وار سر۔ زبردست، thank you. سلامت بات۔